شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ مناں گوں شپ ءِ حالاں کیگد بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ بلوچ راجی مچی 28 جولائی ءَ پدی زر ءَ برجم دارگ بیت۔ بی وائی سی۔ ریاست بلوچ راجی مچی ءِ بگیری ءَ پندل ءُ زور کارمرز کنگا انت۔ ایمان مزاری۔ بساک ملیر ہنکین ءِ نیمگ ءَ وانگی تکشامے برجم دارگ بوتگ۔ گوادر پہ راجی مچی ءِ دارگ ءَ دامگ بند کنگ بوتگ انت۔ شال ءُ حب ءَ دگ ویل ءَ مردمے بیران ءُ شش ٹپی بوتگ۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ بلوچ راجی مچی 28 جولائی ءَ یکشمبے ءِ روچ ءَ بیگاہ ءِ 3 ءَ پدی زر گوادر ءَ برجم دارگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ انچوش کہ شما سرپد ات، ریاست پاکستان پہ بلوچ راجی مچی ءِ بے سوب کنگ ءَ وتی درسیں مڈی ءُ زور ءَ کارمرز کنگ ءَ انت۔ اے ریاستی ترس ءَ تچکی ءَ پدر کنت۔ ایشی ءَ ما بلوچ راجی مچی ءِ دیم ءَ ریاست ءِ پروش ءُ بلوچ راجی مچی ءِ سوبمندی سرپد بیں۔ آئی ءَ گوشتگ کہ ما گوں بلوچ راج ءَ لوٹ کنیں کہ پہ بلوچ راجی مچی ءِ سوبمند کنگ ءَ ریاست ءِ درسیں زوراکیانی بگیری ءَ گہگیری ءِ وڑ ءُ پیماں کار بگر ایت۔ انچوش کہ ریاست گاڑی واہند، چل ءُ دکانداراناں بیہار دئیگ ءَ انت کہ اے پژدر ءَ بلوچ ءِ ہمک مردم وتی گنجائش ءَ پارست ءَ گاڑی، راشن ءُ آدگہ ہژدری ساماناں گیش ءَ چہ گیش راجی مچی ءَ سر بہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ چہ ایشی ءَ ابید ریاست ءِ زوراکیاں بلوچ راجی مچی ءِ ارزشت گیش ودینتگ۔ نوں اے بلوچ یکجہتی کمیٹی ءِ نہ بلکیں تیوگیں بلوچ چاگرد ءِ ہمک بہرگاں سیادی داروکیں مردم ءِ سرا انت ءُ بوگ ہم لوٹیت۔ اگاں ما مرچی ریاست پاکستان ءِ زوراکیانی دیم ءَ بے توار بہ بیں، گڑا ایشی ءِ آسر مئے آؤکیں پدریچ ءِ سرا کپیت۔ پمیشکا اے وہد ءَ بے توار بوگی نہ انت، گہگیری کنگی انت۔ ہمک بہرگ ءَ ہر پیمیں اے گہگیری ءَ وتی کرد پیلو کنگ لوٹیت۔ نوں پہ ہمک بلوچ ءَ وتی کرد پیلو کنگ ہژدری انت۔ آئی ءَ گڈی ءَ گوشتگ کہ ما 28 جولائی ءَ گوادر ءَ ابید دکاندار، گوادر ءَ راجی مچی ءِ بہر زوروکاں سامان ءُ ہژدری چیز بہ دینت۔ سرجمیں مکران ءَ پہ بلوچ راجی مچی ءِ شرپ ءَ تہتگ بند ہڑتال ءِ جار ءَ جنیں۔ ما سرپد بیں کہ بلوچ راجی مچی بلوچ چکچینی، بلوچ راج ءِ میان ءَ ہم پتی ءِ ودی کنگ ءُ بلوچ راج ءِ نوکیں جوڑشت ءِ بگیری ءَ یک مہکمیں مردمانی جہدے بندات انت۔ اے راجی مچی ءِ شرپ ءَ بلوچ راج ءِ درسیں دکاندار، باپاری ءُ باپار پر رضا ءِ بنیاد ءَ تہتگ بند ہڑتال بہ کن انت ءُ پہ بلوچ راجی مچی ءُ پدریچ ءِ جہد ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ مردمی حقانی کارکن ءُ وکیل ایمان مزاری ءَ بلوچ راجی مچی ءِ درگت ءَ ریاستی زوراکی ءُ پندلانی پژدر ءَ وتی شنگ کرتگیں تامر بندے ءَ گوشتگ کہ بلوچ راجی مچی ءِ بگیری ءَ ریاست زور ءُ اے مردمانی مچی ءِ بگیری ءَ ریاستی ادارہ ءُ وزیر پندل سازگ ءُ ایر جنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ راجی مچی ءِ جار ءَ پد ریاستی زوراکی تیز کنگ بوتگ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ باسک ءُ دوزواہاں چندہ کنگ ءِ موکل نیست ءُ آیاناں ترسینگ ءَ انت۔ باز مردمانی دزگیری ءُ زوریں بیگواہی ءِ کیس دیم ءَ اتکگ انت۔ آواران، ڈی جی خان ءُ خضدار ءَ جنین ہم نشانگ کنگ بوتگ انت کہ ہمے راجی مچی ءِ تکشام ءِ بہر بوتگ انت۔ مردمی حقانی کارکن ءَ گوں پاکستان ءِ احوالکاراں لوٹ کرتگ کہ آ بلوچ راجی مچی ءِ بگیری ءَ ریاستی زوراکیانی بارو ءَ توار چست بہ کن انت ءُ زوریں بیگواہیاں ایر بہ جن انت۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ملیر ہنکین ءِ نیمگ ءَ سے روچی وانگی تکشامے ماں ملیر ءِ جتائیں ہند ءُ دمگاں میتگاں بلوچ لٹریسی کیمپین ءِ چیردستی ءَ برجم دارگ بوتگ۔ زانشتی تکشام ءِ تہا نودربراں ہوار لس مخلوق ءَ وانگی سرپدی ءِ درگت ءَ پارم پر کرتگ۔ زانشتی تکشام ءَ کتاب ءِ میڑہ برجم دارگ بوتگ ءُ نودربر، استاد ءُ زانتکاراں کتاب میڑہ ءَ بہر زرتگ ءُ چاگرد ءِ تہا کتاب دودمان ءِ ودینگ ءُ وانگ ءُ زانگ ءِ ارزشت ءِ پژدر ءَ مخلوق ءَ را سرپدی داتگ۔ زانشتی تکشام ءِ اولی روچ ملیر ءِ میتگ گڈاپ گبول اسٹاپ ءَ، دومی روچ پنچشمبے میتگ جام کنڈا، سیمی روچ ءَ شاہ علی میتگ شراپی ءَ برجم دارگ بوتگ۔ زانشتی تکشام ءَ نودربراں ہوار چاگرد ءِ آدگہ مردماں بہر زرتگ ءُ کمک کرتگ ءُ اے کار ساڑاتگ۔ اے سے روچی سرپدی تکشام پہ ملیر ءُ ہند ءُ دمگ ءِ نودربر ءُ آدگہ مخلوق ءَ وانگ ءُ زانگ ءِ ارزشت ءِ دیمروئی دئیگ ءَ جوانیں گامگیجے بوتگ کہ سوبمندی ءَ گوں برجم دارگ بوتگ۔ مئے ستک انت کہ بلوچ نودربر، ورنا ءُ لس مخلوق وانگ ءُ زانگ ءِ ارزشت ءَ پوہ انت ءُ بلوچ راج ءِ چاگرد ءِ تہا پہ سیاسی زانت ءُ زانشت ءِ ودینگ ءَ گیش بساک ءِ وڑیں گل آیانی کمک ءَ ساڑی انت۔ گوادر ءَ پہ بلوچ راجی مچی ءِ دارگ ءَ پاکستانی لشکر ءِ نیمگ ءَ دامگ بند ءُ موبائل نیٹورک ہم بند کنگ بوتگ انت۔ احوالکار ءِ ردا گوادر ءَ دامگ ءُ درسیں نیٹورک ءِ بند کنگ ءِ سوب ءَ ہندی مردم سکا جنجالانی دیمپان انت۔ یات بہ بیت کہ 28 جولائی ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ بلوچ راجی مچی برجم دارگ بوگ ءَ انت۔ ریاست پہ ایشی ءِ دارگ ءَ پندل سازی کنگ ءَ انت۔ شال ءُ حب ءَ دو جتائیں دگ ویلاں مردمے بیران ءُ شش مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا شال ءِ ہند نواں کلی ءَ پرپٹے گوں دیوال ءَ لگتگ ءُ پرپٹ ءِ سواریں یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش ءُ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ ہمے وڑا حب ءَ دریجی ءَ مصری ہوٹل ءِ نزیک ءَ گاڑی ءِ چپی بوگ ءَ پنچ مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ٹپی بوتگیں مردمانی نام محمد امین میراجی، نثار احمد میراجی، منیر احمد میراجی، محمد رمضان میراجی ءُ خادم میراجی انت۔ ٹپی بوتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ چہ ٹپی بوتگیں مردماں دو ءِ جاور نگیگ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش .com ءَ بچارێت۔